هطو کی شوئون دیبید اورشلیم، رأ دورون عیسی اوشأنٚ جلو رأ شوئون دوبو. شاگردأن قاق بیدی و کسایی کی اوشأنٚ دونبالٚ سر شوئون دیبید وحشت دأشتیدی. عیسی ایوردی خو 12تأ شاگرد ببرده ایتأ گوشه و شروع بوکوده هر چیی کی وستی اونٚره ایتفاق دکفه، اوشأنٚره گفته. بفرمأسته: هسه شوئون دریم اورشلیم. اویه اینسانٚ پسرَ پیله کاهنأن و دینٚ علما دس تسلیم کونیدی. اوشأن اونَ محکوم کونیدی کی وأ بیمیره و ایسپأریدی غیرٚ یهودیأنٚ دس. اوشأن اونَ دسپرَ گیریدی، اونٚ سر فیلی فوکونیدی، اونَ شلاق زنیدی و کوشیدی. ولی بأزین کی بمرده، سومی روزٚ ره مرده‌یأنٚ دونیا جا ویریزه. یعقوب و یوحنا، زبدی پسرأن، بموییدی عیسی ورجه و بوگفتید: اوستاد، خوأهش کونیم او چیزی کی تی جا درخوأست دأریم، امره انجام بدی. اوشأنَ بوگفته: چی خوأییدی کی شیمره بوکونم؟ بوگفتید: عطا بفرما کی تی جلالٚ دورون ایتأ تی راسٚ دس و ایتأ تی چپٚ دس بینیشینیم. عیسی اوشأنَ بفرمأسته: شومأن نأنیدی چی درخوأست کودن دریدی. یعنی تأنیدی جٚه او پیاله‌یی کی من خورم، شومأنم بوخورید و او تعمیدیی کی من گیرم بیگیرید؟ بوگفتید: بله، تأنیم. عیسی بفرمأسته: هو پیاله جا کی من خورم، شومأنم خوریدی و تعمیدیی کی من گیرم، شومأنم گیریدی. ولی بدأنید کی می راسٚ دس و چپٚ دس نیشتن می شین نییه کی کسیَ ببخشم. ا جایگاه کسأنی شینیسه کی اوشأنٚ ره فراهم بوبوسته دره. وختی او 10تأ شاگرد ا ماجرایَ بیشنوستید، یعقوب و یوحنا دسٚ جا اوشأنَ غیظ گیفته. عیسی اوشأنَ دوخوأده و بوگفته: شومأن دأنیدی اوشأنی کی غیرٚ یهودیأنٚ حاکم به حیساب أییدی، اوشأنٚ ره آقایی کونیدی و غیرٚ یهودیأنٚ پیله کسأن اوشأنَ فرمان دییدی. ولی شیمی میأن نوا اطویی ببه، بلکی هر کی خوأیه شیمی میأنی پیله کس ببه، وسی شیمی خادم ببه. و هر کی خوأیه شیمی میأن اول ببه، وا همه‌تأنٚ غلام ببه. هطو کی اینسانٚ پسرم نمو کی اونَ خدمت بوکونید، بلکی بمو کی خدمت بوکونه و خو جانَ خیلی‌یأنَ آزادَ کودنٚ وسی فدا بوکونه. او وخت بموییدی اریحا و وختی عیسی و اونٚ شاگردأن ایتأ عالمه مردومٚ امرأ شهرَ ترکَ کودن دیبید، ایتأ کورٚ گدا کی اونٚ نام بارتیمائوس، یعنی تیمائوسٚ پسر، راه کنار نیشته‌بو. وختی بیشنوسته کی عیسایٚ ناصری اویه ایسه، ایجگرٚ زنأن بوگفته: ای عیسی، داوودٚ پسر، مرَ رحم بوکون. خیلی جٚه مردومأن اونَ تشر بزه‌ییدی کی ساکت به، ولی اون ویشتر ایجگره زه‌یی و گفتی: ای داوودٚ پسر، مرَ رحم بوکون. عیسی بیسه و بفرمأسته: اونَ دوخوأنید. پس او کورٚ مردأکَ دوخوأدید و اونَ بوگفتید: تی دیل قرص ببه، ویریز کی ترَ دوخوأدن دره. اون فوری خو عبایَ تأوده ایتأ گوشه، جٚه خو جا سر ویریشته و بمو عیسی ورجه. عیسی اونٚ جا وورسه: چی خوأیی تره بوکونم؟ جواب بده: اوستاد، خوأیم می چومأن بیدینید. عیسی اونَ بفرمأسته: بوشو کی تی ایمأن ترَ شفا بده. او مردأکٚ چوم هو لحظه به سو بمو و عیسی دونبالٚ سر راه دکفته بوشو.